دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ ہندوستان ءَ اقلیتانی ہلاف ءَ گیش بوتگیں لٹ ءُ کٹ دمگ ءُ میاں استمانی ایمنی ءِ واستہ سنگین خطرہ یے جوڑ بوگ ءَ ایں، مسلمان، سکھ ءُ عیسائی نشانگ جوڑ بوگ ءَ آں ءُ مودی دور سرکار ءَ اے ویل ءَ یکشل ءَ گیش بوان ایں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ وینزویلا ءِ سرا ارش ءِ تصدیق کتگ ءُ گوشتگ کہ وینزویلا ءِ صدر ءُ آئی ءِ لوگ ءِ دزگیری کنگ ءُ ڈن ءَ دیم دئیگ بوتگ آں۔ وینزویلا ءُ آئی ءِ سروکانی سرا سوبمندی ارش کتگ۔ پی سی بی آئی سی سی ٹی20 ورلڈ کپ ءِ 2026 ءِ واستہ بنداتی اسکواڈ ٹیم بنشون ءِ ردا پی سی بی 31 جنوری ءَ داں اسکواڈ ءَ بدلی ءَ کت کنت۔ چریشی ءَ پد کجام ہم بدلی ءِ واستہ آئی سی سی ٹیکنیکل کمیٹی ءِ منظوری ہژدری انت۔ کراچی ءَ ایرانی قونصل جنرل ءَ ایرانی فوج ءِ پیسرگیں سربراہ ءُ مزاحمتی تحریک ءِ ہاسیں راہشون شہید جنرل قاسم سلیمانی ءِ یات ءَ خصوصی سیمینار ءِ برجم داشتگ۔ مراگش ءَ شہید قاسم سلیمانی ءُ شہداء القدس ءَ خراج عقیدت پیش کنگ بوتگ۔ عورت فاؤنڈیشن بلوچستان ءَ جنوری بگر داں دسمبر 2025 ءِ نیام ءَ صوبہ ءَ زالبولانی ہلاپ تشدد ءِ درگت ءَ وتی سالانہ رپورٹ شنگ کتگ۔ ایشی تہا جاور حال باز تشویشناک قرار دئیگ بوتگ انت۔ بلوچستان ءِ ضلع ہرنائی ءَ کوہی دمگاں دست کپتگیں چار لاشانی تہا سے پجار بوتگ۔ ضلع انتظامیہ ءِ گوشگ انت کہ شہر ءَ چہ کساس 22 کلومیٹر دور زندہ پیر گوستگیں چار مردمانی لاش دست کپتگ ءُ انتظامیہ ءِ گوشگ انت کہ مردمانی جسم ءِ سرا تیرانی نشان موجود انت۔ پاکستان ایئر فورس ءَ تیمور ویپن سسٹم ءِ سوبمندی تجربہ کتگ۔ I S P R ءِ ردا تیمور ایئر لانچڈ کراؤز میزائل 600 کلومیٹر ءَ داں زمینی ءُ زری ٹارگٹ ءَ نشانگ جوڑ کنت۔ انوگیں نیویگیشن ءُ گائیڈنس سسٹم ءَ چہ لیس تیمور کم برزی ءِ سرا بال دئیگ ءِ واستہ ڈیزائن کنگ بوتگ۔ پاکستان ایئر فورس ءِ تیمور ویپن سسٹم ءِ سوبمندی فلائٹ ٹیسٹ پاکستان فوج ءِ سینئر افسراں ءُ سائنسداناں مشاہدہ کتگ۔ ایئر چیف مارشل ظہور ءَ ٹیم جوانیں سوبمندی ءِ سرا مراد بات داتگ ءُ قومی عزم ءُ تکنیکی وت کفیلی ءِ ثبوت قرار داتگ۔ جیکب آباد ءِ تھانہ گوٹ رتھر بھنگر ءَ دو ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ، اے نیام ءَ سنگ ءُ لٹ کارمرز کنگ بوتگ۔ پولیس ءِ ردا جنگ ءُ چوپ زالبولاں ہوار 10 مردم ٹپی۔ بھارتی وزارت خارجہ ءَ پاکستان مخالفیں بیان ءِ سرا دفتر خارجہ ءَ ترندیں رد عمل دیان ءَ گوشتگ کہ بھارت ءِ غیر ذمہ وارانہ بہتام ءَ چہ وتی بے سوب ءَ زانت کنگ ءَ انت۔ پاکستان بھارتی وزارت خارجہ ءِ غیر ذمہ دارانہ ءُ بے بنیادیں بہتام ءَ رد کنت، خطہ ءَ ناشرکاری ءُ عدم استحکام ءِ دیمروی ءَ بھارت ءِ کرد زانت انت۔ سروزیر خیبر پختونخوا سہیل آفریدی ءَ گوشتگ کہ آ صوبائی معاملات ءِ سرا اسٹیبلشمنٹ ءَ چہ گپ ءُ تران ءُ سیادی گیشی جوڑ کنگ ءِ واستہ تیار ایں۔ آئی ءَ زانت کتگ کہ بانی پی ٹی I اے درگت ءَ چہ ایشی ءَ چہ کڈنی نہ داتگ، وہدے کہ مذاکرات ءِ ٹاسک محمود اچکزئی ءُ علامہ ناصر عباس ءَ دئیگ بوتگ۔ مزن وزیر ءِ سیاسی کارانی مشیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ گپ ءُ تران ءِ اصل اڑاند بانی پی ٹی I Imran خان انت، پرچا کہ آئی ءَ کس گپ ءُ تران ءِ واک اختیار نہ داتگ۔ پی ٹی I ءِ سروک مذاکرات ءِ گپ ءُ تران کنت، بلے پالیسی موجود نہ انت۔ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ مزن وزیر ابھی شرط ءَ مذاکرات ءِ واستہ تیار انت۔ حب کور ءَ پولیس ءُ ملزمانی نیام ءَ تیرگواری ءَ یک مطلوب ملزمے ٹپی ایں جاور انگو دزگیر کنگ بوتگ۔ سٹی پولیس ءِ ردا دزگیری ملزم حب پولیس ءِ ہشت جتائیں مقدمہ مطلوب بوتگ۔ کراچی ءِ دمگ مائی کولاچی روڈ ءَ دست کپتگیں چار لاشانی پوسٹ مارٹم سرجم کنگ بوتگ۔ سرجن ءِ ردا اولی لاش 14 سالی بچکے لاش انت، آئی ءِ سر ءُ گردن ءِ سرا تشدد کنگ بوتگ۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ سروکی ءَ سیکرٹریز کمیٹی ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ دیمروی ءِ منصوبہانی نگرانی، شفاف تقارری ءُ گڈ گورننس ءِ بابت ءَ ہم فیصلہ کنگ بوتگ۔ سیکرٹری ءَ گوشتگ کہ مہلوک ءِ فلاحی منصوبہانی پد وہد ءَ سرجم کنگ اولین ترجیح انت۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ دور ءَ گوادر ءِ دیمروی ءِ سفر دارگ بوتگ۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ بلو اکنامی ءِ دیمروی ءِ ہاترا مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ دور ءَ بلوچستان ءَ امن ءُ امان ءِ جاور ہال نگیگ بوتگ انت۔ گوادر ءَ دیمروی ءِ دوبر بندات کتگ۔ بلوچستان بار کونسل ءِ وائس چیئرمین ءُ چیئرمین ایگزیکٹو کمیٹی راہب بلیدی ایڈوکیٹ ءَ گوشتگ کہ اے 22 ءُ بی 22 ءِ واک ءُ اختیار ڈسٹرکٹ اینڈ سیشن ججاں چہ پچ گرگ ءُ ایگزیکٹو افسراں دئیگ بوتگ۔ دئیگ ءِ سرکاری فیصلہ ءَ رد کنیں۔ کراچی ءِ جتائیں دمگاں دوشی شپ ءَ پیش اتکگیں ٹریفک ویلاں سئے مردم بیران بوتگ۔ تیرگواری ءِ ویلاں چار مردم ٹپی۔ ریسکیو بنشون ءِ ردا منگو پیر غازی کوٹہ سائٹ ایریا ءَ سپر ہائی وے جمالی پل یو ٹرن ءِ نزیک بیران بوتگیں سئے مردم بوتگاں۔ ڈسکہ ءِ دمگ محلہ گاگا افسوسناک ویلے پیش اتکگ۔ دو چکانی پتا لوگی جنگ ءُ چوپ ءِ سبب ءَ وتا کشتگ۔ بنشون ءِ ردا 40 سالی شمشیر وتی گٹ ءَ ساز لوپ کتگ ءُ وتکشی کتگ۔ دمگ ءِ مردمانی گوشگ انت کہ جن ءُ مرد مدام گوں یک دومی ءَ جنگ بوتگاں۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ کیچ ءَ پہ لب آورجنی ویلانی تہا ہترناکیں حد ءَ گیشی بوتگ۔ سرکار زوت کاروائی بہ کنت ءُ اے ویلاں ایمنی ءُ بیاپاری چست ءُ ایرانی واستہ باز ہترہ جوڑ بوتگاں۔ آئی ءَ چہ قانون برجاہ داروکیں ادارہاں گامگیج زورگ ءُ آوار جتگیں مردمانی بازیابی ءِ لوٹ کتگ۔ بلوچستان یونیورسٹی ءِ نودربر عمران اسلم 27 اگست 2025 ءَ سی ٹی ڈی ءِ کارندہاں رہائشی پلاٹ ءَ چہ چست کتگ۔ عمران اسلم ہوت آباد ءِ جہمنندے، آئی ءِ کسانیں گوار ءَ گراناز اسلم ءُ آئی ءِ کہولاں عمران اسلم ءِ بازیابی ءِ لوٹ کتگ ءُ گوشتگ کہ اگاں عمران ءِ ہلاف ثبوت است انت، آئی ءَ قانون ءِ درچ ءَ آمیدگس ءَ پیش کنگ بہ بیت۔ تربت ءِ دمگ ڈنک ءَ ڈی بلوچ روڈ ءِ سرا تیز رفتاری ءِ سبب ءَ زمباد گاڑی چپی بوگ ءَ یک مردمے بیران ءُ نہ مردم ٹپی بوتگ۔ زمباد گاڑی ءَ کرولا گاڑی ءِ رکینگ ءِ کوشش کتگ۔ نصیر آباد ءَ ضلع ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ ہورانی پد نکاسی آپ ءِ بحران سنگین انت۔ ہور ءَ دو روچ گوزگ ءَ ابید انگت ءَ دگانی سرا دمکانی تہا لچ ءُ مین انت، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجال۔ کراچی ءِ دمگ لانڈی ءَ چراگ ہوٹل ءِ نزیک ءَ رکشہ ءَ نشتگیں زالبول تیر لگگ ءَ چہ بیران بوتگ۔ بنشون ءِ ردا آئی ءِ لاش جناح اسپتال ءَ سر کنگ بوتگ۔ بیران بوتگیں جنک ءِ پجار کومل دختر لائق ءِ نام ءَ چہ بوتگ، آئی ءِ عمر 17 سال بوتگ۔ کراچی ءَ مبینہ ٹاؤن ءِ دمگ ءَ ڈونگی ءِ ویل ءَ پولیس ءَ دو ملزم ءُ آہانی سہولت کار دزگیر کتگاں۔ ایس ایس پی ایسٹ ءِ ردا ملزماں چہ دزی کتگیں موبائل فون، 15,000 کلدار نقد ءُ درقانونی پسٹل دزگرگ بوتگ۔ پولیس ویل ءِ پٹ ءُ پول کنگ ءَ انت۔ کراچی ءِ دمگ ملیر ءَ مزدا ٹرک ءَ موٹر سائیکل سوار ڈیک وارتگ، چشی ءِ سبب ءَ یک موٹر سائیکل والے ہوار سے مردم ٹپی بوتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ٹپی مردم جناح اسپتال ءَ سر کنگ بوتگاں، ٹپی بوتگیں مردمانی پجار نہ بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر سینیٹر محمد اورنگزیب ءَ دسمبر 2025 ءَ ٹیکس گرگ ساڑاتگ ءُ گوشتگ کہ ایشی ءِ تہا گیشی آرگ بہ بیت۔ ایف بی آر ءَ دسمبر ءَ 1427.1 ارب کلدار وصول کتگ۔ ماہانہ ٹارگٹ 1446 ارب کلدار ءِ، 99 درسد دسمبر ءَ اے مستریں وصولی انت۔